السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام علی خاتم الانبیاء والمرسلین، سیدنا محمد وعلی آلہ وصحبہ اجمعین، وخلفاء الراشدین المہدیین ومن تبعهم بإحسان۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ولقد صدقكم الله وعده إذ تحسونهم بإذنه حتى إذا فشلتم وتنازعتم في الأمر وعصيتم من بعد ما أراكم ما تحبون منكم من يريد الدنيا ومنكم من يريد الآخرة ثم صرفكم عنهم ليبتليكم ولقد عفا عنكم والله ذو فضل على المؤمنين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بیل و براہندگان و عزیز و دوستیں مات و گہار۔ گپ و قصہ امت وتی جندے تہا پیش اہدگیں ہما جیڑہ و واقعاتانی انت کہ چہ آیاں اے امت اولی مردمانا تنگی و تکلیفی ہست و اے قصہ و واقعہ احد جنگ و دعوائیگے۔ احد جنگا چہ مسلمانانی لشکر چیزے ہنچیں کوتاہی سرزد بوت کہ سرظاہرا ہمے کوتاہی سبب بوتنت کہ آ نتیجہ آیانا مرسیت کہ اللہ رب العزت گوں آیاں آئی وعدہ کرت۔ و آیت ابتداء اگر بچارے، ولقد صدقكم الله وعده، حقیقتا اللہ وتی قول و وعدہ گوں شما تمام و پورا کت۔ و اللہ وعدہ ہمیشہ ہمے بوتہ گوں شما کہ جنگ شما ایر کپے، نصرت اللہ کیت، شما ثابت قدم ببے، اللہ شما را مدد کنت و شما وتی دشمنان جنت۔ اے مچارت کہ شما کم ایت، شما یک پیمیں زور و باسکانی و باہوڑانی واہند نہ ایت۔ شمئے تہا پیر و نزوریں مردم ہم ہست، شمئے تہا ورنا و جوان ہم ہست و شمئے دیمے لشکر مردم درہا ہنچین جنگ ورزیدہ مردم انت کہ آیاں ہر لحاظا سلاح ہم گون و جانی طاقت و زورش ہم گون۔ بلے اللہ شمارا فتح دا۔ و احد روچا ہم ہمے بو کہ صدقكم الله وعده، اللہ رب العزت گون شما وتی کرتگیں قول پورا کرت کہ شما چے کنگا ات؟ إذ تحسونهم بإذنه، کہ پہ اللہ مہربانی و اللہ مدد و کمکا شما ا کافرانا سرسند کنان اتے، آیانا کڑبڈل کنگا اتے، زبرگا اتے، شمئے زہمانی دپا اتاں، سرش ڈلگیں مردمش یک یکا کپان اتاں، سر پہ سرے و جونش پہ سرے۔ و اے گپ دیما روان ات، کار گیگ اتاں، فتح اللہ وتی رسول سرا نازل کرتت و مسلمانانی لشکر دست برز ات۔ کار خراب بوتنت کدین؟ إذا فشلتم، وقتی کہ شما وتی دلانی تہا یک قسمیں لگوری آورت، یک کوتاہی، یک بزدلی شما وتی دلانی تہا آورت، وتنازعتم فی الامر، و حقیقت تہا شما وت ما وتا اڑت۔ شمارا گوشگ بوت دگہ کارے و شما کرت دگہ کارے۔ وعصیتم من بعد ما اراکم ما تحبون، و شما رسول نافرمانی کرت چہ اے خبرا و رند کہ شمارا پیش دارگ بوتتاں ہما چیز کہ شمارا سک دوست بنت، غنیمت، روب، کافرانی پل و ہون، آیانی جنگ، بندگ، آیانی قیمتی مالانی دستی کنگ۔ اے چیز کہ شما دیست، چہ ہمدا شما کار خرابی کو۔ و اے گپ و قصہ در اصل چہ اودا شروع بوت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک کوہی سرا کہ جبل رمات گوشنت و پٹککیں تمپگے، ہنوں ہم ہستیں، احد جنگجاہ، ہمودا صحابہ کرامانی شہیدی جاگہ ہستیں، حضرت حمزہ رضی اللہ عنہ قبر ہستیں۔ تو ہما جاگہ سرا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ گچین درچت و 50 کماندار مردم ہمودا نندارینت۔ ہمے کوہ سرا۔ و انگو گوشتی جبل رمات، یعنی شکاریانی کوہ۔ گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اشانا حکم دات کہ تا من شمارا نگوشتہ ایر مکپیت، شمارا ایر کپگے اجازہ نہیں۔ تنا جاہی کہ شما دیست کہ اے تمام کافراں مارا ڈلت و رہت و ڈونڈواریں، ڈالواریں مرگاں آہت و مارا مئے ہڈانا چونڈگ بنگیج کو، انگت تا من نگوشتہ ایر مکپے، شما ایر مکپے۔ و اگر شما دیست کہ ما اے تمام کافرانا، جنگیانا، جات بندگیانا، باز رپت روپ ہرچی کہ ہست اتاں، مال غنیمت روپ درا مچ بوتا، ہرکہ ہرکہ بوت، بلے تا من نگوشتہ ایر کپیش، ایر مکپے۔ قول ہمیشہ۔ لیکن بدقسمتی ءَ وقتی کہ جنگ اولی مرحلہ ءَ کہ کافر سرسدگ ءَ اتاں، کافرانی تکی درآیگ ءَ ات، روپ مسلمانانی دستا کپگ ءَ اتاں، خوب دیما روگ ءَ ات۔ ہمے کوہ سر نشتگیں مردمانی تہا لہتیا اللہ ءِ امرا سستی کو۔ گوں وتی امیرا جیڑہ اش کو کہ ما ایر کپیں، ما ہم رویں دگہ۔ جنگ خلاص بوتہ، نوں میدان ما کٹتہ، نوں چی ضرورت ایں ادے نندگے؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مقصد ہمے بوتہ کہ بس تا وقتی کہ ما فتح بکنیں، میدان مئے دستا ایں۔ و عین امیرا گوشت کہ اللہ ءِ بندے، ایر مکپے۔ گوشی نا، ہبرش نزو۔ 50 تیر کماندارانی تہا، ٹک تیرانی تہا 40 مردم ایر کپت، پش کپت دگہ 10 نفر۔ آ دہیناں گوں وتی لشکر امیرا آئی وتی سنگر داشت۔ آ دہیں ایر نہ کپت۔ اے ہم ایر کپت گوں لشکر ءَ ہور بوتن۔ ہمے دورانیہ ءَ کافرانی لشکر، قریش لشکر تچان و چہ میدان ءَ در روانیں، یک اناگہ چمش کپت پہ کوہ رمات ءَ کہ اے جاگہ خالی انت۔ حضرت خالد ابن ولید آیانی کماندار و آیانی لشکر و آیانی سرلشکر، آئی جنگی موقع ءَ کہ دیست، گوشتے، اڑے میدان خالی انت، بیا چہ ادا سر کپیں، آ گیش وت نہ انت وہدی مسلمان پہ ناڈاہی گرنش و مئے کار شر۔ گڑا چہ ہمدا سر کپتن۔ اے پشکپتگیں 10 نفرا شریں پیمے جنگارا داشت، بلے خیر تا چہ اندازے کہ آ مزنیں لشکرے، اے 10 نفر، اے 10 ءِ 10 ہمدا اللہ شہیدی درجہ داتنت و لشکرا مشرکانی ءَ پدا بیڑ کو مسلمانانی سرا و پدا ہمے بو کہ بدقسمتی ءَ میدان چہ مسلمانانی دست ءَ درات۔ کافرانی زور بالا بو و ہما چیزے کہ مسلمانانی دست ءَ ات، چہ مسلمانانی دست ءَ درات و مشرکانی دست ءَ کپت۔ و اے اللہ یک امتحانے۔ منکم من یرید الدنیا و منکم من یرید الآخرہ۔ و شما ہمے مردمان کہ کار خراب بوت چہ شمئے ذریعہ یا، اے دو قسم بوت۔ لہتے و مقصد پورا بوت کہ دیسے او رپت و روپیں کافرانی اسپ مئے دستا پیداگاں، آیانی مال و اسباب مئے دستا پیداگاں۔ ایشاں وتی دنیائی ذہن آیانی سرا گیش بوت و اللہ فرمان کہ منکم من یرید الدنیا، اشاں دنیا لوٹتا، اشاں کہ دنیا لوٹتا، پرشاں دنیا تیار۔ و منکم من یرید الآخرہ، و آیاں کہ آخرت لوٹتا، آ وتی جاہ سرا نشتا۔ تا ہمودا اللہ پاک آیانا شہیدی درجہ۔ ثم صرفکم عنہم لیبتلیکم۔ پدا اللہ پاک شمارا چہ آیانی سرا دور کو، حالانکہ شما آیانی گردنانی سرا جکتت، حالانکہ شما آیانی گٹارا گپتت و داشتت و آیانی چم پسی ات، بلے اللہ پاکا شمارا چہ آیانی سرا دور کرت و آ میدان تہا گیش بوت۔ و مقصد ہم ہمش ات کہ لیبتلیکم، تاکہ اللہ شمارا ابتلا و آزمائش تہا و چکاس و امتحان تہا دور۔ بلے ہیر، احد ءَ ہرچی بوت، بوتش۔ ولقد عفا عنکم۔ ہرچی بوت، کمی، کوتاہی، کئی طرفا چی پیم، اللہ رب العزت شمارا اے تمامینانا پہل و معاف کرت۔ واللہ ذو فضل علی المؤمنین۔ و اللہ مزنیں فضل و مہربانی یعنی واہند انت کہ آئی اے فضل و مہربانی مومنانی سرا۔ بچو کہ شما مومن و ہست ات، فقط اے وہدی یک اشتباہے شمئے سرا ہمے کپت کہ شما رسول خبر نہ زرت و شما گو بس مال غنیمت روپگ کارے، ما ہم رو چی دوستانی صحابہ کرام ہمراہ بیں، الحمدللہ جنگ ما کٹتا، کافر جستاں، میدان خالی بو و شما اے جاگہ یلہ دات۔ کافرانی چم کہ پہ اے خالی جاہ کپت، پدا بر ترتنت و چونکہ آ برزگ ءَ اتنت و شما جہلگ ءَ، آ شمئے سرا گیش بوتنت، شمئے سرا سکیں وقتے ءَ و اے امتحانے بو کہ اللہ شمئے سرا آو و اللہ پاکا اے کوتاہی و اے کمی و اے اشتباہات ہم چہ شما پہل و درگزر کرتنت۔ مرچی گپ تا ہمدا و انشاءاللہ اے آیاتانی گپ و بحث تمام ہمے احد معاملہ سرا ایں۔ دیمتر آیاتانی تہا انشاءاللہ اے بابتا گیشتر ما شما گندیں کہ صورتحال چی ات و چی بوت، چی نہ بوت، تا انشاءاللہ ہما دمان وقتاں اللہ رب العزت مئے شمئے سرا وتی مہربانیاں کم مکنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔